ابھی مدد ہے۔ اچھا، مگر پتہ نہیں، اے وت کیڑھی نویں مشین کڈھی ودن، کیا کوئی ݙکھیسے نہیں ہے تے۔ اچھا، مگر ایویں کیا کوئی ݙکھیسن، پتہ نہیں کے بلا چئی ودن تے۔ تختہ کڈھا میݙا، اوئے، اوئے۔ اچھا، مگر میں تاں آکھیا ٻال چئی ودن، اے تاں وݙے وی چئی ودن، پتہ نہیں انہاں کوں وڄا کے کے شے ملدی ہے۔ وت خاص طور کناں دے وچ وڳے نا، اساں ٻڈھے بندے اصلوں ہی کناں کوں فارغ تھئے ودے ہیں۔ خدا دے بندے۔ چاچے تے ہاں کاٹ کیتے تے بعد ݙس۔ 14 اگست مبارک ہووی، 14 اگست۔ اچھا، اچھا، اے مشین اوہی واسطے لڳدی ودی ہے، 14 اگست تے؟ ہاں چاچا، اے مشین نہیں، واڄا ہے، واڄا۔ تے میݙا تاں تختہ کڈھ سٹے نے، وڄا، وڄا، واڄا۔ میݙے تے کن ای دُپ تھی ڳئے تے۔ چاچا، خوشی دی ݙیہاڑ ہے نا، 14 اگست ہے۔ خوشی دی ݙیہاڑ جو ہے، اے تاں ٻال وڳے، توں چھوٹے، کیڑھے بھلا بھوت تھی وی تے۔ ونڄ یکیاں کوں کٹھا کر نا، توں ونڄ، میݙا کم ہے انہاں نال، ونڄ۔ اچھا، تیکوں گسا چنڳا نہیں۔ اوئے۔ ہاں چاچا، پہنچ آئے نی۔ پہنچ آئے بچہ؟ جی ہاں۔ چنڳا تساں پہنچ آئے کہ میں ݙنڈا سنبھالی ودا، میں ہک ݙیواں انہاں دے پاسے چ۔ چاچا، انہاں کوں کٹ، میں مشین نہیں چلائی۔ نہیں یار، بس توں ذرا غصے نہ تھی، میں انہاں کوں پیار نال سمجھے نا، محبت نال سمجھی جو ویسے تے۔ ہاں، ہاں۔ اچھا، ݙیکھو بچہ۔ جی چاچا۔ اے جیڑھا تساں طریقہ چائی ودے، اے غلط ہے۔ کیڑھا طریقہ چاہیے؟ اے آزادی والا ہے۔ جشن آزادی تساں مناؤ، بے شک ایندے وچ کوئی ایہو ہی کونی تے۔ لیکن جیویں تساں منیندے ودے، اے بالکل ہی غلط ہے تے۔ ہاں چاچا، ساݙا طریقہ غلط ہے، اساں بالکل غلط تھی ڳئے۔ تاں مشوم دے کناں اساں نا مشین نہیں وڄاوݨ۔ میں تساں تختہ کڈھ سٹے، لیکن ڳالھ ہے بھئی، ڳالھ سمجھ ویندا کرو۔ ٹھیک ہے نا؟ اے تساں جیڑھے اے چائی ودے، مشیناں چائی ودے، انہاں کوں بھالو۔ او چاچا، مشین نہیں، نویں واڄا، واڄا۔ بھا لڳا مشین ہے، ہکو حساب ہے، واڄا تے مشین ہکو، وڳدی ݙوہیں نہیں۔ ہاں، اے تے ڳالھ ٹھیک ہے نا۔ کن تیݙے کھلے تے؟ ہاں، کھلے میݙے کن۔ اچھا، ݙیکھو بچہ، ہݨ ایویں ہے تے جیڑھے واڄے گھدن نا، اے ݙو چھٹی خراب تھی ویسن۔ ٹھیک ہے چاچا۔ ٹھیک ہے نا، جب تو کیویں کیتا نے؟ اے 100 روپے۔ 100 روپے کیتا؟ نہیں چاچا، وݙا واڄا 500 روپے تھیندا ہے۔ 500 تے تھیندا ہے؟ جی ہاں۔ 500 تھیندے، بھاویں 100 تے تھیندے، بھاویں 10 تے تھیندے۔ توں پیسے ݙینا چاچا؟ نہیں یار، پیسے میں کول اللہ پاک ٻہوں ݙتی ہے تے۔ میں تاں ہک سبق ݙیندا پیاں، اے جیڑھا 100 روپے تساں ایندے اتے لائے، او تساں ٻوٹے گھن کے، 50 روپے ٻوٹا تھیندے، او تساں لایا ہویا چا، او وݙا تھی ڳیا، کوئی نہ کوئی مسلمان چھاں تے ٻہہ تھیا، تہاکوں دعا ݙتی ہوسی چا۔ اچھا، ثواب وی تھیا ونڄیا۔ تے باقی اے ڳالھ ہے، جئیں پاکستان واسطے قربانی ݙتی ہے، جئیں پاکستان کوں آزاد کیتا ہے، تے انہاں دے واسطے دعا کرو، شہداء واسطے، انہاں کوں اللہ پاک جنت ݙیوے، ٹھیک ہے، اعلیٰ مقام ݙیوے۔ تے چاچا، ساݙے کول غلطی تھی ڳئی، انشاءاللہ اساں شہداء دے کیتے دعا کریسوں، تے اڄ کول بعد اساں واڄے گھنݨ دی بجائے ٻوٹے گھنسوں، تاکہ عوام اوندی چھاں تے ٻاہوے، تے او ہک دفعہ وݙے درخت بݨن تے عوام اوندی چھاں تے ٻاہوے تے فائدہ تھیوے۔ ٹھیک ہے، تے کوئی ٻیا ایویں ملے واڄیاں والا، تے اوکوں وی اے سبق ضرور تساں ݙیسو، ٹھیک ہے کہ نا؟ انہاں کوں سمجھیسو۔ باقی سنگت، اے تہاݙے واسطے میسج ہئی، تہاکوں اچھا لڳے، تساں ساݙی ویڈیو کوں ضرور شیئر کریسو، اڳوں تے ونڄا ݙیسو، تے باقی دعاواں یاد کریسو۔ پاکستان زندہ باد۔